گپتگاں من سوئے معراج، گوستگا 30 سال مراج۔ اے گپا بیتہ دوشی من شتگاں سوئے معراج، اللہ کرا ہپت طبقہ آزمانائیں۔ السلام علیکم، گل راج شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ اے نیلیں آسمان جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ کاشانی تہا بات ئے۔ گل راج، ما نوں اے جاگہ کہ شما پیشدارگانوں، اے سیچی ہیں۔ شے سیچی ءِ اے دمگ ہیں۔ مرچی ما شما روان ئے۔ سیچی کور ہیں دیما اے۔ اے جاگہ شما گندگانے کم شمارا اے دیم پیش داری۔ اے کوہ ہیں اور باقی کوہ چکا اے دیما کہ درچکاں شما گندگانے اے کور انت۔ مرچی اے کہ راہ ہیں، اے راہ ما شما گران روان جتے بازارا۔ جتے بازارا یک معروفیں، مشہوریں، ناموریں مردمے ماتی گنجان کہ مئے درسینانی بلکیں ماتی ہیں۔ مرچی ما شما روان ایشی گوما گند و نندی کنن، ایشی را جست و پرس کنن، تا آخرا مئے گوما ہمراہداری بکنن۔ کسی نوکینی مئے چینل سرا اتکا کہ ایش داستان ہے گا، اے چینل آئی واسطہ نوکیں ہنگا سبسکرائب نہ کتا، اے ولوگا پورا یار بچاری، پدا آخریا سبسکرائب بجنتے، لائکی بکن، کمنٹس الم بجنتے۔ ما منتواراں وتی صادق بلوچ ءِ، چہ بہار ایران ءَ، واجہ رحیم بخش ءِ، عبدالرحمن ءِ، فیصل خان ءِ، اسلم دشتی چہ دبئی ءَ، امان اللہ بجارزئی ءِ، عبداللطیف، اقبال بلوچ ءِ، سعید بلوچ ءِ، کبیر بلوچ ءِ، رضوان کلانچی ءِ، عدنان ءِ، عبدالرحمن ءِ، عبدالناصر چہ ایران چہبار ءَ، جاوید دلمراد ءِ، ہارون صادق ءِ۔ اے مردمانی ما دل جھلانکیاں گوں منتواریں کہ اے مئے ولوگاں ہر ٹیم ءَ چاراں، مارا کمنٹس کناں، مئے دلبڈی کناں، اشانی لک لک منت۔ بسم اللہ یا بگو اسم رحمان رحیم۔ عارف نور سجلی اللہ موت حکم کریم۔ ما الف گشتگوں جیما تو برو میما بیار۔ رفتگاں من سوئے معراج، گوستگا 30 سال مراج۔ یک یہودی حاضر مجلس پیغمبر۔ چونا رفتگاں من سوئے معراج، گوستگا 30 سال مراج۔ یک یہودی حاضر من مجلس پیغمبر۔ ای ہبر جیڑ دلانی پروتی ناباور۔ چونائینی گپ رسول من وتے زاناں دلا۔ امت دیم وتانی داتگی پہر و سپت۔ رپتگاں لوگا وتیگا داتگی زال دوزر۔ تو بگر ماہیگ و مچی کاشک و لوجر پزر۔ من رواں پر آپ جو شوداں جانا جلدی تر۔ چرک و لوٹائی زرتندیں پہ جوا در سفر۔ پچی کشتن چہ وت جانا نز جوئے ایر کتن۔ وارتگی بک دوبر چار خدای قدرتن۔ رنگ و رخساری بدلیں قالب نوکیں جنن۔ نشتہ من کور تا و جن وتی چشم و سران۔ یا سواری احمد نامی نزے اشارہ درن۔ گپتی لال پنجواں و ناستگی اپسے سرگ۔ برتگی لوگا وتیگا گشتگی گندائیان۔ شر بہ سنبھال و بہ سیٹ ماہ جان کوثرا۔ اے نکاح بیت قبول نی محمد دین شرا۔ چار و پنچ و نی دو سال پر وتی لوگے کتگ۔ حکم شاہین مہربانا پرزندی سے پیدا کتگ۔ یا اناگائی پدا گندائیان سیلا شتگ۔ کبگی لڈان شکر گل دیم پہ جوا شتگ۔ پچی کشتگ انت جانا نز جوئے ای کتن۔ ورتگیں بک و دمر چار خدائے قدرتن۔ رنگ و رخساری بدالیں قلب مثل جنن۔ گتی پچما پیشیگیں ایر نوجوانا پکتن۔ چرک و لوٹوی زرتن پس دیم پہ جوا در سفر۔ آ جنین ءَ دیزے ششت نوکی آسی روک کتگ۔ گوشتی، اوہ من باتانی من سیاہ ہوا ای میں چک بری بندی کن بری مچاری۔ تئی چک نہیں؟ مننگا۔ منی جند چک نہ بلے مننگا۔ ہاں۔ ای گپا بیتے دوشی من شتگاں سو معراج اللہ کرا ہپت بگ آزمان آئی۔ ہاں۔ چونے؟ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سلام۔ وعلیکم السلام، چے حال ہے؟ اچھا بیٹا، تو وش جوڑے؟ وانگا ہے؟ ہاں۔ وانگا نہیں؟ اسکولا۔ شما چیا نہ وانے؟ ادے بازار مردم۔ من نہ۔ جست ما سجے نہ کئی منی راج ہیں۔ نی گڑے یک چیف جہودی بیتا، شتا میں کرکیا نشتگوں واجہ دیوانا۔ ہاں۔ واجہ گوشتے دوشی من شتگاں، ما ادا دز نماز گپتا شتگاں، ہپت بگ آزمانا اللہ ملاقاتیا۔ ہاں، معراجا۔ معراجا۔ ہاں۔ اودا ما اللہ ملاقات بیتگاں، پدا من کہ اتکگاں، منی پسیل دمزیل ہنگا سرگا بیتا۔ ای آ پسیل ٹنگے ہن تچگا بیتگاں، اشیا وتی دلا آورتا پو چشیں دروگ۔ چنواریں۔ او چشیں دروگ، ہمین وقت ای کن پہلے۔ ہاں، باز۔ باز نی گڑا ایشی ای دروگ بندی، چشیں ایشانی دیما وتا تعریف کن کہ ما چشیں پیغمبریاں۔ ہاں۔ شتے معلوم منی راہ بھی۔ او، ایشی دلا ہمیں خبر آورتگ، چداں پادت کہ شتگ جنک کرا۔ ہاں۔ جنک کرا کہ شتگ قدرتا یا 2000 دری کتا داتگی جنا کہ من روگا ادا جوت تتکا زنا۔ ہاں۔ جوگا تی جانا دکان شودن، تو شا ماہی کن پاچ مندم بیایا جاڑی کن۔ ہاں۔ جنا زرتگاں تو چتو ماہی کتگاں تو ای شتا تچانی گا اللہ پیش داشتا۔ پیش داشتی، ہاں۔ ہنی نگوشی من چو پیش دارا ہنی کے مردما۔ ہاں؟ شالا بگڑا۔ گندے؟ ہاں۔ بلے عبرتی آورتے۔ ہاں۔ ہمیں ایمانی کافران توری اول من چک بی بی کہ نماننا گندے ہرچی۔ ہرچی نماننا۔ ہاں۔ نی گڑا ایشتا جوا، جوا لگتگ جان شودگا۔ ہاں۔ جان شودگا پچی کتگن جو توکا ہمیں لوٹو زرتو تا آپ پر ریتکا یا اناگہ چارتگا بڑ بابی من مردینی تم پد جنے آدمی ہاں۔ جنے آدمی بوتا۔ نی حیران بیتا۔ ایشی ءَ وتی پنچ جتگاں سرا۔ ہاں۔ جتگاں ای چونیں کارے نی بدنامی ءَ من میتگاں شت نہ کناں۔ ہاں۔ من جنیں آدمے بیتاں۔ ہاں۔ نی اناگہ اللہ ءِ حکم بیتا، یا مردے ہپسی ئیں درتکا اتکا نام بیتا احمد۔ ہاں۔ ایشی ءَ چارتا شررنگیں جنکے کپی آپ تہائیں وتا شودگائیں جانا و گریوگائیں۔ ہاں۔ ایشی ءَ انچو وتی چادر زرتگ و چرک کتگ و چست کتگ وتی ہپس سرا کتگ برتا لوگا۔ ہاں۔ یک و دو روچ گوستا نکاحی کتگ گپتگی۔ نکاحی کتگ، ہاں۔ گپتگی آئی حیالاں دیر بیتا بلے اللہ ءِ وتی حکم بیتا۔ ای سے چک یکیں دمانا وہ پیداگ نہ کن۔ ہاں، نہ بیا۔ ایشی ءَ پیش دارگی بیتا، ہاں۔ سے چک ہمیں مردینا آورتا۔ ہاں۔ قدرت اللہ نی دل گاریا نی افسوس وارتا، یا روچی وتی دل گوشتا، من وتی نفر دائیاں زیراں، رواں پدا ہما کورا چاراں بریں آپا۔ ہاں۔ ما چو بیتا، ہاں۔ منی لوگ جاگہ نی گڑا ای گران بیتا، دست گہاری زرتگاں چگی، امی جنگلا گران، گران ما جو نزدیکا کرتا چگی، شما چشیا روانی بے، ما انگو روان بسل جنی آدمی لانک بوجے جنگل انچینی کنا۔ ہاں۔ نی شتا گو قدرت اللہ دل گاری آتی پچی کشتگاں جنینی گو پدا دوری کتا آپ توکا۔ نی لگتگاں جان شودگا۔ ہاں۔ جان سے بک وارتا آپا۔ ہاں۔ چارمیگا کہ پدا چیز بیتے چرتگی ما مردینیا۔ مردینیا پدا۔ مردینیا منی گود چرے کو لوٹو ہنگا ما جاگا ایرا۔ ما جاگا ایرا۔ اشیا پک کتگاں نی اشاں وا ایشاں نشتگ و چارتگ کہ ہاں۔ آ پدا تی چرک و لوٹ بھی زرتگاں تو شتا لوگا۔ ہاں۔ رودا ہما ماہیگاں جنینا گونے نوکی شودگائنی۔ شودگائنی، ہاں۔ ہما کاشو۔ کاشو۔ او، ہاں۔ شودگائنی جنینا وتی دلے گوشتا منا چی مصیبتے سرا کپتا۔ جنین تو چیا چو دیر کتا؟ گوشتی نرستگے جوگا تو پدا بیرہ کتا۔ ارے۔ ہو، منا دانا بال پہ۔ ہاں۔ تو جوگا نرستگے پدا بیرہ کتا کہ من جان شودگا بیتگاں۔ ہاں۔ نی ہمے دا زانتگی ابڑ بابی منا سیاہ ہوا۔ ہاں۔ ما ہما روچی منی دلا نبی دیوانہ ای گپ اتکا، ہاں۔ اللہ منا پیش داشت، من سے چک پیدا کتا۔ ہاں۔ عاشق دنتگا جنے ہما ماہیگاں گوننتی۔ ہمائی گوننتی، ہاں۔ من گو یکیں کلانکا ہاں۔ شو تو اللہ کرا ملاقات بی، منی دلا آو کہ منی پسیلے آفاں تچگایا، منی دمزیلاں سرگایا۔ سرگایا۔ ای چیئے؟ ای واقعی کہ زوراکی۔ زوراکی۔ نی آ ننو گریواں اماں، اماں، اماں مات گاریں۔ مات گاریں۔ نی پت زیری چکاں سہیناں کلانجکاں۔ ہاں۔ ترانے ہمیں پدبوا کہ ہم ای روان پدا مردم کہ بزاں جنین تی گاریں، ایڈول، ایڈول مات ای جنگلا ترگا دم برتا مار نگندنے نا۔ ہاں۔ نی ای تران بی، تران بی، تران بی، تران بی، سری پدا روت ہمیں نبی دیوانہ کپی دا نبی ہما ٹکا نشتگوں تی اسوابیا۔ ہاں۔ ہما ٹکا۔ ہاں۔ ہاں، ای مرد، ہاں، کہ جنین کہ ای جواب ہے دے، جنین مردن تچان بیت رو حضرت دیوانہ نندگوں، نندگوں۔ کہ رکیا۔ ہاں، نندگوں۔ کہ من روان توبہ و بارگشت کنانی نبی کرا نا۔ ہاں۔ ای مرد دیہن رو پدا ہمودا نندی۔ ہاں۔ نی نبی آ گوشی، منی زال منی گارے مرچی دروچے من دم برتہ چہ ترگا۔ ہاں۔ منی چک گریواں زاری زاری نگنداں وتی مادرا۔ مادرا۔ منا یہ سوجی بدے۔ ہاں۔ نی گوشتگا منی دریں نبیا مردکار موکل انت ترا۔ موکل۔ یلہ بدے چکاں وتیگاں در بگیجا مادرا۔ مادرا۔ وتی چکاں یلہ دے۔ ننکاں، ہاں۔ وتی ماتا وت درگیجاں۔ ہاں۔ مردینی جاگہ، اشی دوئیں گوداں چو مک بن شیری پنجار بنداں۔ ہاں، ہاں۔ ننو روان دفے کناں لگاں گو مچگا۔ مچگا۔ نی ہمیں دا دیم پچیری کپی مرد۔ گوشی مانا توبہ ہیں۔ اللہ کرا۔ او اللہ کرا صد برا ہمنا توبہ ہیں۔ نبی منا توبہ ہیں یکیں برا۔ ببخش دپری منی دے، ادا ہمدانی مسلمان بی مرد۔ زبردست، زبردست ماتی۔ ای ماتی شعر تو کا مانے کو؟ ہم شعر تا مت تو جان نام شعر تا مانے نا۔ او میشی سرن نا۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں۔